تنهنجي دل کي خوشي ملي وئي امان کي روئاڙي. ادي، امان ته اجايو هر وقت روئندي رهي ٿي. ڪهڙي مهل ڏس اٺ تي ته ڪهڙي مهل پنڌ. ان ۾ منهنجو ڀلا ڪهڙو قصور آ؟ تنهنجو ته ڪو به ڏوهه ناهي. سڄو ڏوهه ته اسان جو آهي، اسان جو. پر ادي. ادي، ناهيان مان تنهنجي ڀيڻ. پر هڪ ڳالهه ياد رک، جيڪڏهن مون توکي رت جا ڳوڙها نه روئاريا نه ته منهنجو نالو به رحمت ناهي. سمجهينء؟ هن! ڏسين ٿي نه سوني، امان ۽ ادي مون کي پنهنجو دشمن ٿيون سمجهن، دشمن. سوني صدقو، صدقو. منهنجي ڀيڻ، منهنجي راڻي ٺهي وينديون. ڀلا تون مون کي اهو ته ٻڌاء، ٿوري ٿوري ڳالهين تي رت جا رشتا ٽٽندا آهن؟ پر سوني، امان ۽ ادي ته ائين ٿيون سمجهن ني ته مان هن حويلي جو سک ڏسي هن سان رت جا رشتا ختم ڪري ڇڏيا آهن. پر اهي ته ائين ڪونه ٿيون سمجهن نه ته مون کي هن حويلي ۾ خوشيون نه پر عذاب مليو آهي، عذاب. راڻي مون کان ڪوڙ نه پڄندو. هن حويلي ۾ توکي ڪو به عذاب ناهي مليو. کڻي جو ريس وڏي ٿورڙي غلطيء جي ڪري يا ڪنهن غلط فهمي جي ڪري توکي هتان ڪڍي ڇڏيو پر ان کان پوء ريس توکي هيڏي واپس وٺي آيو. اوتري توکي عزت ڏنئي، مان ڏنئي جنهن جي تون حقدار هئين. ۽ هاڻي جيڪڏهن ٿورو گهڻو به ڪجهه ٿئي پيو ته ان جي ذميدار تون پاڻ آهين. سهڻي، هن گهر ۾ تنهنجو اهو ئي مقام، اها ئي عزت آهي. سهڻي، انهيء ڪري ته ڊڄان پئي ته جيڪي هن حويليء ۾ ٿوري گهڻي عزت ملي آهي ني، امان ۽ اديء ڪري کسجي نه وڃي. سوني صدقو صدقو منهنجي ڀيڻ تنهنجي اها عزت ڪاڏي به نه ويندي تون ٿورو صبر ڪر ۽ صبر ڪرڻ وارن سان منهنجو الله سائين به گڏ هوندو آهي. بابا سائين ڪجهه ڏينهن کان منجها منجها نظر ٿا اچو، خير ته آهي نه؟ مور منجهيل ناهيان، ڪجهه سوچان پيو. گهڻو نه سوچو بابا سائين، گهڻو سوچيندا آهيو نه ته ڪنهن نه ڪنهن جي پويان باهه ٻاري ڇڏيندا آهيو. باهه ٻرندي مور، باهه ضرور ٻرندي. اهڙي باهه ٻرندي جنهن کي ڪو وسائي ڪونه سگهندو. هينئر باهه وسيل آهي مور، باهه وسيل آهي. سوچان اهو پيو ته هاڻي ڪنهن جي ڪڍ باهه ٻاريان. ڀلا سالو تنهنجا ڀار. شينهن مري، ڊڀ نه چري. جي چري نه وا ته اڦٽ مري. ويھ، ويھ، ويھ. بابا سائين، منهنجي هوندي توهان کي باهه سان راند کيڏڻ جي ڪا به ضرورت ناهي. توهان صرف اشارو ڪري ڏسو ته ڪنهن جي پويان باهه ٻارڻي آ. پوء ڏسو تماشو ته ڪيئن ان جي پويان باهه جا مچ ٻاري ڇڏيان ٿو. سالو، بابا تون مسڪين جو ٻار، اهڙي مچن کان پاسيرو رهو، ائين نه ٿئي جو پلئه ساڙائي ويهي رهين. بابا سائين، هر ڪا وڇ پنهنجي. وڇ نه، گڏهه، گڏهه. بس هاڻي. سالو، مڃان ٿو ته هر ڪا وڇ پنهنجي قلعي آهر ڪڏندي آهي، پر تون اڃا ڪمزور آهين، مسڪين جو ٻار آهين، ايڏو نه ڪڏ، ڪٿي پنهنجون اهي ٽنگون نه ڀڃرائي ويهين. مان ته تنهنجون ٽنگون ڀڃڻ جي چڪر ۾ آهيان ۽ تون وري چئين ٿو ته منهنجون ٽنگون ڀڄي پونديون. سالو رڪ جو ٺهيل آهي، رڪ جو. انهيء ڪري منهنجون ٽنگون ڀڃڻ ايترو آسان ناهن. هاڻي ڇڏ ان گهريء ٽٻي کي، نڪري اچ ٽٻيء مان. مان ڪونه ٿو ڀڃان تنهنجون ٽنگون ۽ ٻانهون. خيران جي سر ڏي خير هجي جنت. ادو به گهر ڇڏيون هليو ويو آ. جڏهن کان مجو دڙڪا ڏئي ويو آ ته وري ادو به گهر ۾ ڪونهي. اهو نوڪريء جو بهانو ڪري وڃي ڳوٺ ويهي رهيو آ. خيران مجو ڪجهه به ڪونه ڪندو، ڪجهه به ڪونه ڪندو. بس وات هڻي واپس هليو ويندو. جيڪڏهن توسان ڪڇيو نه ڪجهه چيس نه ته آئون ويٺي آهيان نه پاڻهي سمجهائينديسانس. جمال مرندو مري ويو، پر اهو مجو ڪونه سڌريو. تون ڇا سڌارينديس؟ نه ويٺو نه ويٺو لٺ. هڙ ڍولو پٽ تيڏا دٻا، اصلي مايا دا ساهه ڪڍ ڇوڙيئي ٻيا. هڙ ڍولو راڄ ڪرولو، توتان ڪهڙي ڳالهه هو؟ اهو ڪهڙو داٻو ڏنوئي؟ نه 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 نه. دٻ دٻ. نه نه نه، اڙي نه مارو نه مارو، اڙي ابا ابا، اڙي مٿان نه ساهه ٿو ڪڍي اسان جو، ساهه ٿو ڪڍي اسان جو. ڪيڏا گلا آهي. اڙي نه نه، گهٽا نه گهٽا نه، اڙي مان ماء پيء کي هڪڙي آهيان. ڪهاڙي ڪهاڙي ڏي ته ڄنگهه وڍي. نه نه نه، مان کي هاڻي سي ڄنگهه. ايڏي دیکھو، نه نه نه، هاڻي سي ڄنگهه جي. اڳي مريض ماڻهو آهي، ايڏي دیکھو. مريض ماڻهو، مريض ماڻهو. مون کي ڏي، مون کي ڏي. هاڻي سڌي آهي سڌي. هيڏي نڪر، نڪر ٻاهر ته ڄنگهه وڍي. نڪر نڪر، نڪر ته ڄنگهه وڍي. هل هل. ڪندي اڳتي اهڙيون بس. نه نه، مان توبه ڪئي ٿي بس توبه، مان يعني ڏهي نه. وري ٿو ڳالهائي، وري ٿو ڳالهائي. هڻ هڻ ٿڪ. چانهه به ڪا سٺي پيار ۽ مرحوم جلال جو ڪو اهڙو ڪلام ٻڌاء جنهن جي ٻڌڻ سان ستل ڦٽ به جاڳي پون. ماڻهو ڦٽ ڇٽڻ ئي ڪندا نهين توهان. اسان سڄا دردن سان ڀريل آهيون انهيء ڪري ڪو درديلو ڪلام ٻڌاء ته جيئن روح کي راحت اچي وڃي. اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، ڌارا ڪر دل چا گيا، ديدان واليان مار دناليان، ڦاڙ جگر ڦٿڪا گيا، ديدان واليان مار دناليان، ڦاڙ جگر ڦٿڪا گيا. اک ڇنڀ جي وچ نين لڙاڪي، اک ڇنڀ جي وچ نين لڙاڪي. ٿڌا ٿي، ٿڌا ٿي، ٿڌا ٿي. خبردار جي ماني کاڌي هئي. اهڙي ڳالهه ڪانهي، تون هٿ ڌوئي آ، منهن به ڌوئي آ، ته مان بسم الله ڪيان ويو. ها، مئي چريان، وسان منهن ڌوئڻ. مئي رکنا هٿ نه لاء ڌر تي، ته وار نه ڇوڙين. ڪونه ٿو گرهه هڻان، ڪونه ٿو هڻان، تون وڃ هٿ منهن ڌوئي آ. ها، ايترا به مئي چريا ڪونهي آ. هٿ ڌوئڻ وڃان ۽ تون پڇون ماني کاء وڃي. هينئن. ڦيڙ، ڦيڙ. ها. صفا ڪو چريو هين، عقل ئي ڪونهي. ايتري ماني ڀلا ايترو جلدي کائي ويندس مان. تيڏا وات نهين، پر ٿريشر ئي ٿريشر. کاء ماني. گهڻو منهنجو دماغ خراب نه ڪر، جي نه منهنجو دماغ ڦري ويو ته. اڙي اڙي، مولو ڪو ڌمڪي پيا ڏيندين اوڌر تي، ها؟ مين ريس the ڪري رعايت پيا ڪريندين مين. جي منھن ٽران ٽران ڪريسين نه ته مان اهڙي تعدي ڪريسين مين جو ڳالهه ڳاٽي کان چڙهه ويسئي اوڌر تي. ڏيو حوال ڀلا. هي جيڪا خيران واري ڇوڪري گهر ۾ ڪم ٿي ڪري، ان سان ڪو حويليء ۾ مسئلو ته ڪونه ٿو ٿئي نه؟ نه، هاڻي ته في الحال ته ٺيڪ آهي، پر جي ڀيڻس ڪن ڀريس ۽ گوڙ ڪئين ته مان توهان کي ٻڌائي ڇڏيندس. نه جيجا، الله اهڙو ڏينهن ئي نه آڻيندو جو مان توهان جي سامهون ڳالهايان. سائين، توهان هي کير پيئو. کير لاء توکي ڪنهن چيو؟ سائڻ، چيو ته ڪنهن به ڪونه، پر مون سوچيو ته توهان ريس سان گڏ ويٺا آهيو ته ڇو نه مان ئي کير کڻي وڃان. چڱو، هاڻي وڃ، جيڪو توکي ڪم چوان سو ڪندي ڪر. حد کان وڌيڪ نه اڏرڻ جي ڪر. ٺيڪ آهي جيجا. ڇو چئيس ويچاريء کي؟ هوء ته تنهنجي ڀلائيء لاء پئي چئي. مان کي خبر آهي ته هوء ڪيتري ويچاري آهي. توهان کي همدردي ڏيکارڻ جي ڪا به ضرورت ناهي ۽ جنهن سان به توهان همدردي ڪئي آهي، انهيء سان نڪاح ڪرڻ کان توهان مڙيا آهيو؟ استغفر الله استغفر الله ڪيڏي ته ننڍي سوچ آ تنهنجي. پوء به هن ويچاريء کي ڪڇ ۾ ته ويهاري ويٺو آهين. ڪڇ خالي اٿس نه ٻي، تون ويهي رهس. مان جو ويهندس توکي ڄر ڪونه وٺندي. بس هاڻي بس. بس ڪيو. ڳالهائڻ جي تميز به وساري ويٺا آهيو. هونء ته مٺڙيون مٺڙيون ڪچهريون پيون هلن. مون کي ڏسي تنهنجو منهن ئي خراب ٿي ويو. جڏهن تون اهڙو ڳالهائيندينء ته منهن ته خراب ٿيندو نه. مان ته خراب ٿي ڳالهايان، باقي تون ته موتيء جا گل ٿي ويٺي پوئين. توهان ٻئي جڏهن مون سان هن حويليء ۾ گڏ هونديون آهيو نه ته مان هڪڙي ڳالهه سوچيندو آهيان. ڪهڙي ڳالهه؟ اها اها ته جا ته مان پنهنجي ڪنن ۾ ڪپهه وجهي ڇڏيان، جا توهان ٻنهي جا وات ٻڌي آئون ڪنهن ڪنڊ ۾ ويهاري ڇڏيانو. پر اهي ٻئي ڳالهيون ناممڪن آهن. نه ته پنهنجي ڪنن ۾ مان ڪپهه وجهي سگهان ٿو، نه توهان جا وات ٿو ٻڌي سگهان. بهتر اهو ٿيندو ته مان هليو وڃان. ۽ هڪڙي ڳالهه ٻڌجو، پاڻ ۾ وات هڻي بند ڪيو ته مون کي سڏ ڪجو. ٻه ٽي منٽ جي مان آرام ڪندس. زينت بيگم، اهو حشر تو پنهنجو پاڻ ڪيو آ، پاڻ. مون کي هن پنهنجي حشر تي روئڻ ڪونه ٿو اچي. مون کي روئڻ ٿو اچي ته تنهنجي انهي اڻ ڄاڻائپ تي، جو جن ماڻهن کي تون سڄڻ سمجهي ويٺو آهين، اهي ئي تنهنجا دشمن آهن موسيٰ، اهي ئي تنهنجا دشمن آهن. جيڪي تنهنجي زندگي بچائڻ لاء منهنجي اڳيان روئيندا رهيا، ليلائيندا رهيا. اڄ تون انهن کي پنهنجي جان جو دشمن پئي سمجهين. انهن منهنجي نه پر پنهنجي زندگي بچائي آهي، پنهنجي زندگي موسيٰ. پنهنجي زندگي؟ مان جيئري هوندس ته هو توکي ماري ۽ تنهنجي خون جو الزام مون مٿان هڻي سگهن ٿا. پر مون کان پوء هو توکي مارين ته زماني ۽ قانون کي ڪهڙو منهن ڏيندا؟ مان زنده آهيان هنن جي زندگي بچائڻ جي لاء ۽ مون سان تون زنده آهين مون کي مارڻ جي لاء. منهنجا الله توبه! هن مائيء کي منهنجي خلاف ڪن ڀرڻ کان سواء ڪو ٻيو ڪم ئي ڪونهي. مان ته هن کي حويليء جي وڏي سمجهندي آهيان، پر هيء، هيء ته مون کي وڏي ۾ وڏو دشمن ٿي سمجهي. ها ها، توکان وڌيڪ هن حويليء ۾ موسيٰ جو ڪو به ٻيو دشمن ڪونه هوندو، نه هوندو. بس هاڻي بس، مان وڌيڪ برداشت نه ڪندم. جيڪڏهن مان موسيٰ خان جي دشمن آهيان نه، ته مون کي پنهنجي هٿن سان گهٽو ڏيئي ماري ڇڏ. ها، ماري ڇڏ، مون کي ماري ڇڏ ۽ منهنجو خون تنهنجي مٿان معاف هوندو. بس دادلي بس، تون بس ڪر. هيء جيڪا عورت آ نه، اها وڏي ڏائڻ آ. ان کي ٻين عورتن کي روئائڻ کان سواء مزو ئي ناهي ايندو. اها توهان جي غلطي آ، توهان جي. انهي ڏينهن جيڪڏهن مون کي نه روڪيو ها ته ان نڀاڳي کي پورو ڪري ڇڏيان ها. اڄ توهان اهو ڏينهن نه ڏسو ها، نه ڏسو ها اهو ڏينهن. هن کي مارڻ مان اسان کي ڇا ملندو؟ هيء پنهنجي زندگي جيئندي ۽ اسان پنهنجي زندگي جيئنداسين. هر ڪنهن کي پنهنجي قسمت جا ڏک سور ۽ خوشيون ملنديون آهن، جيڪي جنهن جي قسمت ۾ لکيل هونديون آهن. پوء هيء منهنجي خوشين تي ڇو پئي سڙي؟ اهو ته سڀ لکي جو ليک آهي. ڏس زينت ڏس ۽ هن کان ڪجهه سک. سڄي عمر گذاري ڇڏي پر ڪو به ڪم ڍنگ جو ناهي. هاڻي هتي بيٺي ڇا ٿي ڪرين؟ هل ٽر ٽر هتان ۽ اسان کي ڪجهه آرام ڪرڻ ڏي. تنهنجو اهو ڪروڌ سڄي زندگي ڪونه ويندو. نه ويندو هي تنهنجو ڪروڌ. سنگت السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام يا علي مدد. اچو ڀاء ويهو. ويهون ڪونه ٿا. پهريان اسان کي دريا خان ڪڍي ڏيو. دريا خان؟ دوست آهيون دشمن نه سمجهو. ويهو ويهو گهرائي ٿا اچن توهان کي. سدا دريا خان. السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام. واهه ري خان واهه، لاڳيتو گم، منهن ڏيکارڻ ڪنهن هلي ويا آهيو؟ دريا خان تون پاڻ زماني جو ماڻهو آهين يار ۽ توکي اها خبر آهي ته هر ڪو پنهنجي مسئلن ۾ الجهيل آهي. اها به شابس اٿي جو مسئلن کي پاسي تي ڪري منهن ته ڏيکاري. هل ڀاء وڃي ماني ته ڪرايو ڀاء. ويو ڀاء خان. ٻيو ڇا حال آهي بابا؟ بس دريا خان زندگي پيا گذاريون. هن طرف ڪم سان نڪتو آهين يا خاص اسان مٿان ڀلائي آهي؟ يار سچ پڇين نه ته دل گهريو ته پراڻن يارن کي منهن ڏيکاري اچون. پاڻ ته ڪونه ٿا اچن ۽ اسان به پاسيرا ٿي ويهي رهيا آهيون. ائين نه ته ڪٿي سالن جي سنگت نه ختم ٿي وڃي. خدا ئي نه ڪندو سنگت ختم ٿئي. جيئري جهان ۾ ٿورو يا گهڻو سنگت کي پيا ڳيلينداسين. سنگت يا سنگتين کي. وقت ته اهڙو اچي ويو آهي پٺيء پويان وار ڪرڻ. دشمنن جي هٿان سنگت کي گهرائڻ انهيء جي ڪري لالچ ڪاهجي پئي آهي. ڪنهن مٿان ڀروسو اکيون پوري نٿو ڪري سگهجي. امير، بابا تون ته ٻاهر وڃي بيهه، چارئي طرف نظر رک. ويهه ڀائو ويهه، خان مذاق ٿو ڪرين، مون مٿان ٽڪو نه هڻو، ويهه. دريا خان تو پاڻ ئي ته چيو ته ڪنهن جي مٿان اکيون پوري اعتماد نه ڪجي. دريا خان ڌوڪو ڏيڻ سکيو ئي ناهي، انهيء ڪري سنگت کان پاسيرا ٿي وياسي. چئبو ته هاڻي کيڙي ۽ کائين ٿو. توکي به اها ئي صلاح ڏيندس خان. يار دريا، مون به اها ئي ڪوشش ڪئي کيڙڻ ۽ کائڻ جي. ڪجهه ايڪڙ زمين به خريد ڪيم، پر اها دشمنن جي دل ۾ ڪوڪي جيان چڀي پئي. پر مون پوء به تو جيان تر نه ڇڏيو ۽ دشمنن مون کي بغير هٿيار جي رهڻ ڪونه ڏنو. مجبور ٿي مون هن کي پنهنجو ساٿي بڻايو. هن وقت اسان جا ڪن ئي ٺريا پيا آهن، ڪوهن تائين به ڪڪڙوڪ لڳي پئي آهي. ها. اجايو خان وتين ٿو نانگن جي ٻيڙن ۾ هٿ وجهندو. نڪري اچ خان نڪري اچ مون جيان جوئي ڇڏي ٻاهر نه ڏسي نه ڀونڪي. ڪهڙيون اهي ٻاراڻيون ڳالهيون ٿو ڪرين درياء. جوئي ۽ جوئي ڇڏڻ اسان سکيا ئي نه آهيون. ها. اڙي چريا، جوئي ته اسان به نه ڇڏي آهي، اها ساڻ وٺي آيا آهيون. باقي جوئي ڇڏڻ مهڻو ناهي. جتي ويري وڌي وڃن، اتي رهڻ ۾ ڪهڙو فائدو خان؟ اجايو نانگن جون ٻيڙيون کوٽيندي کوٽيندي ڪٿي ڏنگجي نه پوين. لنڊيون لتاڙڻ، ٻير کوٽڻ ۽ نانگن جون منڍيون چٿڻ ته اسان ننڍي هوندي کان سکي ورتو آهي. ٻي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ درياء. کپر ته ڇا، پر اسان ڪاريهر جون به واڇون چيري ڇڏيون آهن. ها. ڪونه سڌرندي خان، ڪونه سڌرندي. جيستائين اهي موسيٰ خان جهڙا ظالم پيدا ٿيندا رهندا، تيستائين اسان جهڙن جي هٿن مان هي هٿيار ڪڏهن به ڦٽو ڪونه ٿيندو. باقي جيستائين اهي ظالم هن ڌرتي تان ختم ٿي ويندا نه، ته هي هٿيار خود اسان پاڻ ڦٽو ڪري ڇڏينداسين. ها.